تھیندے پئے۔ تے امب وی صحیح پکدا پئے مال۔ ݙیکھو لوکاں دا تاں پتہ کرو۔ کوئی بکھے مردے ودے نے، کوئی ایہو کانی ونڄوں، کوئی کم کوئی ڳولوں۔ کھڑ یار، اے باغ سامݨے تے وݙا یار، اڄ نہیں ویندوں۔ سامݨے باغ اچ تھئی کم، کوئی مالک ملے نو باغ دا۔ اور چلو یار، بکھ تے یار، جیب دے بکھ کم کے۔ یار، ویندے سامݨے بندہ تاں ٻیٹھے، نہیں جدوں ویندے، ایندے کول پچھوں۔ ولے وڑیا تاں موبائل تے، موبائل والا شوق وݙا گندا ہے۔ بھائی جان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ ٹھیک۔ یار، او باغ دا مالک کتھاں ہے؟ او سامݨے اوندا ݙیرہ ہے پراݨا۔ یار، کوئی کم اوندے کول گھندوں، کوئی بکھ دے جان، غربت ہوئے جو۔ سامݨے ویسو، ایں سائیڈ تے ہوسی ݙیرہ اوندا۔ اوئے پھر آ ڳئے، اوئے شکر ہے، اوئے۔ وݙا بند ہے یار۔ چلو آ تاں ڳئے، ہݨ ایندے مالک کوں ݙیہدوں آن تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ باغ دا مالک تساں ہے؟ ہاں، ہولے ڳالھ کر، خیر ہے، کوئی پچھوں رلیا ودا یار، غریبی ولیٹی پئی، کوئی کم ہووے، او تاں میکوں ݙے، ایندے چ کوئی مزاحرہ شزاحرہ جیڑھا وی کھڑا گھن، کوئی تنخواہ مہینے دی جتی ݙیویں ݙسا۔ اچھا۔ ہاں۔ تنخواہ مہینے بعد ݙیساں، متاں کیا مہینے بعد ݙے یار۔ ایڈوانس میں کہنا، کیوں کم ݙے میکوں۔ ہک پہلا مزدور ایویں کیتے، ایڈوانس کیتے، اڄ تک نہیں لتھا میں۔ ایڈوانس نہ ݙیویں، بس کم ݙے میکوں مہینے بعد تنخواہ پوری، مہینے توں اُتے نہ تھیوݨ والا۔ چلو ٹھیک ہے، اڄ تے کم ݙساواں۔ ہاں، ݙساواں۔ ٹھیک ہے، اے ݙیرہ وی ہے، ایندی چابی بھل ڳیا گھر۔ ٹھیک ہے۔ چلو۔ تے سائیں میرے کوں آکھیا، کم شم تیکوں سمجھا ݙیواں، چابی تیکوں کل آن ݙیساں، رات دا اتھے ستا کر، ٹھیک ہے۔ باغ دا خیال کرݨے۔ ٹھیک ہے۔ تے آ تے کم۔ تنخواہ چوکھی ہے، اے تاں مکا یار۔ تنخواہ 8000 سائیں ہے۔ یار 8 نہ کر، ݙیکھ کتنا وݙا باغ ہے، ٹردیں ٹردیں۔ چلو 10 کر کے۔ ڳالھیں۔ جل سئیں تے کم ݙساواں۔ میں ولا ونڄݨے کتھائیں۔ چلو، چلو۔ ہاں، او ٻیا باغ ہی ہے اپݨا۔ چلو، ایہو شکر ہے اللہ سائیں، میری ڳالھ سُݨ۔ اتھاں ہک کم مکا ڳن۔ جی ہاں۔ جے اگر تیرے کنے کوئی ٻیا بندہ ہوئے تاں او میکوں ݙیویں۔ میں اتھاں کنوں دا باغ ہے، اتھاں بندے کھڑا ہوندے روز نشئی نامراد ان کنوں پٹ ویندے رات۔ چلو، چلو، کوئی حادثہ صحیح۔ اے ݙیکھا بھائی، انہیں دے منڈھے چ گوݙی ݙیوݨی ہے۔ تے آل شال، آل شال میں تے سٹوا ݙینا۔ ٹھیک ہے۔ گوݙی شوݙی انہیں کوں ݙیوݨی ہے۔ اے انہیں دے نسان گھٹ ہی کریں، امبیں دے زیادہ ݙیویں۔ ٹھیک ہے۔ کیوں جو انہیں دا اے پھل دا موسم ہے۔ انہیں دے منڈھے گوݙی آل شال ݙیوݨی ہے۔ صحیح ڳالھ۔ آ ڳیا سمجھ؟ ٹھیک ہے۔ ہاں، کوئی خرچہ پاݨی آکھے تاں تیکوں ݙیواں۔ خرچہ ݙے یار، جیب خالی ہے۔ اچھا۔ ہاں، تھوڑا بہتا ݙے خرچہ۔ ٹھیک، ٹھیک۔ ݙے ول ݙے، خرچہ پاݨی ݙے۔ خرچہ ݙے۔ ہاں، ݙے۔ جیب خالی ہے۔ چلو، اے گھن حالی فی الحال اے ہے۔ چل۔ ہݨ ݙیسائیں مہینے دے بعد۔ ٹھیک ہے۔ متاں پہلے توں وعدے دے مطابق میں وی پکا۔ ہاں، ٹینشن نہیں گھنݨی، کوئی شادی ہوئی، کوئی ادھی رات دا کوئی آوے، لتاں بھن ݙیوݨیاں۔ ٹھیک ہے۔ ہاں، ݙانگ میکوں ݙیویں بڑا تے۔ ݙانگ نہیں ݙیوݨا، تے ٻئی ہک شے ݙیساں۔ او لکا پئوں۔ او آئی ٻاہرلے ملک چ۔ دستی بݨ کے۔ ٹینشن نہیں گھنݨی۔ ٹھیک ہے، اجازت نہیں۔ ٹھیک۔ اے، دھرتی دا بوجھ اٹھتا، میری ڳالھ سُݨ۔ میں ہݨ وینا پیا ہی، میں آمساں مہینے بعد۔ ٹھیک ہے۔ تیکوں تنخواہ ݙیساں، ٹھیک ہے۔ او ہی سامݨے گھر اپݨا۔ ٹھیک ہے۔ اتوں روٹی شوٹی چا کیتی کر، میں وینا پیا لاہور۔ کم ہے میکوں، تقریباً مہینہ لڳ ویسی۔ اے ہے تیرے حوالے، ایویں آکھ ہݨ مالک توں ہئیں۔ خبیث آ ایہو۔ ٹھیک ہے، ناں اپݨا کیا ہے تیرا؟ محسن۔ محسن، ٹھیک ہے۔ مہربانی ول تیری، ہیں، پارت ہے جی۔ ٹھیک ہے، پارت ہے، تیرے بعد میں ہاں، ٹھیک ہے، مہینے بعد پیسے چاہیے۔